بت حدا ودوز آمنة كل نايز العالم هيوت منتي كركب إمبر كي تأفئسين ودك بجاك سعزهب كسع كندزي نعلم أفكره كلاتنا نفلت تقصيا جن بتعمي powerful زهون تقصيا هاليلويا بزعبا فقري أملاخ بزعبا حاليوت أملاخ كسع كندزي كسع كندي كم زاد حالنا تزارب تقصيا هاليلويا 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 يسوس هاليلويا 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 وليد كاني خا بموتك فرت عرغاندي نايدمك وليد كاني خا بموتك فرت عرغاندي نايدمك سليز وعلك أمس نسمك تعبيو سليت وحالك أمس بالكرانيو نزم ديات نفسي نسمك تعبيو وليد كاني خا بموتك فرت عرغاندي نايدمك سمكات عبيو زليز وعالك أمس الكرانيو نزم ديات نفسي نسمكات عبيو فغري إني خاف فغري إني خاف فغري إني خاف يسوس بباري خاف صوري وسيد كايو تمسكن نعايزة قوبت بزوح زمان صوري وسيد كايو تمسكن نعايزة قوبت بزوح زمان وزوحار خويني يسوس اللغة مسترفو رغم بسمك وتحار خوينا يسوس اللغة هيوت مسترفو رغم بسمك فغي انتهاء
يسوس ببارخا فغري اندخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا فغريخا فغري اندخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا ولدكانيخا بموتكا فرتعرخاني نايدلكا ولدكانيخا بموتكا فرتعرخاني نايدلكا زليزي وعالكا أمسكن كرانيو زنجاتا نفسي نسمكا تعبيو زيزي وعنكا أمسكي كرانيو زنجاتا نفسي نسمكا تعبيو فغري اندخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا فغري اندخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا تمسكن عايزة قبت بزوع زمان صوري واسد كايو تمسكن عايزة قبت بزوع زمان وتوحار قويني يسوس صلخا يوكس نرابو رقيبة بسمكا وتوحار قويني يسوس صلخا يوكس نرابو رقيبة بسمكا فغري اندخا يسوس ببارخا فغري اندخا فغري اندخا فغري اندخا يسوس ببارخا نموت تفردت تبجحا يا هيوتي هيوتكا كفيكا عرفكا يا نفس عامل وعملوا فزبلتت هيوتي فزيت حاسبني فزيت موت موت مرقم بكاف كداي وسواتير الصفا كفي القيوم الرتينا يسوس
ኢየሱስ ተበጃውየ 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 ኢየሱስ ኢየሱስ ተበጃውየ ኢየሱስ ተበጃውየ ስለዘፍቀርካኒ ብሕይወት ክነብር መሪፅካኒ ስለዘፍቀርካኒ ካብ ዘላለም ጥፋት ኣድንካኒ ስለዘፍቀርካኒ ክቡር ደምካ ኣብሲስካ ዓዲካኒ ስለዘፍቀርካኒ ዘላለም ክነብር ብካኒ ኢየሱስ ተበጃውየ ኢየሱስ ተበጃውየ ኢየሱስ ተበጃውየ ኢየሱስ ተበጃውየ ኣየናይ ሓያል ኣየናይ ብርቱ ኣየናይ ጻድቅ ኣየናይ ጠቢብ ምስ ተረኽበኒሉ ሕይወተይ ካብ ጥፋት ኣየናይ ሓያል ኣየናይ ብርቱ ኣየናይ ጻድቅ ኣየናይ ጠቢብ ምስ ተረኽበኒሉ ሕይወተይ ካብ ጥፋት ሓደ እኳ የለን ኢየሱስ ዝብጆብ ክንዳይ ጻድቅ ሓደ እኳ የለን ሓደ እኳ የለን ኢየሱስ ዝርጀብ ክንዳይ በቑዕ ዝበሃል ሓደ እኳ ሓደ እኳ የለን ኢየሱስ ዝብጆብ ክንዳይ ዝብጆብ ክንዳይ ጻድቅ ዝበሃል ሓደ እኳ የለን ሓደ እኳ የለን ኢየሱስ ዝርአብ ክንዳይ ዝርአብ ክንዳይ በቑዕ ዝበሃል ሓደ እኳ የለን ሓደ እኳ የለን ኢየሱስ ዝብጆብ ክንዳይ ጻድቅ ዝበሃል ሓደ እኳ ሓደ እኳ የለን ኢየሱስ ዝርአብ ክንዳይ በቑዕ ዝበሃል ኦ ተመስገን ተመስገን ኦ ተመስገን ኦ ተመስገን ተመስገን ኢየሱስ ተመስገን ኦ ተመስገን ተመስገን ኦ ተመስገን ኦ ተመስገን ተመስገን
ብርቱን ዓይን አይጣልም ዓይን አይጠብም ምስረኽ መሪሩ ሕይወተይ ካብ ጥፋት ዝምር ዓይን አይሓያል ዓይን አይብርቱን ዓይን አይጣልም ዓይን አይጠብም Quietly, Jesus come up. See me joking now, don't I say the high. Quietly, Jesus come up. See me acting now, it's under the high. Quietly, Jesus come up. See me joking now. Jesus come up, Sir Abkina, Tadal Silva, Had a quiet Jesus come up, Sir Abkina, Tadal Silva, Had a quiet Jesus come up, Sir Abkina.
تبجاوينا نتكفال هيوت زخاننا عنا هاليلويا هاليلويا كبر نتعب أملاكنا يخون هاليلويا هاليلويا حجها إمنة علوني أبتخلو زخل أبتخلو زفلت نبلنا كنملو خوينا هاليلويا بتقعد إلى تاسكن زخمر أملاكنا هاليلويا إمنة علوني إمنة علوني إمنة علوني إمنة علوني أبتخلو زغير أبتخلو زغير أبتخلو زغير أبتخلو زغير إمنة علوني إمنة علوني إمنة علوني إمنة علوني أبتخلو زغير أبتخلو زغير أبتخلو زغير أبتخلو زغير Come and die زغير Come and die Come and die زشبر Come and die Come and die زشبر Come and die Come and die زشبر Come and die It's حياة Allo مساي Allo مساي Allo مساي Allo
تسمعي تكبركو بجزيء أملاخي تبخيل الله سباي كونه تسمعي تكبركو بجزيء أملاخي تبخيل الله الله تسأمركو الله الله تسأمركو الله I
مساي إتي حياة هلو مساي إتي جنة هلو مساي كمن داي زفرق كمن داي زشبر كمن داي كمن داي زفرق كمن داي زشبر كمن داي እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ አብቲ ሁሉ ዝኽእል አብቲ ሁሉ ዝፈልጥ አብቲ ሁሉ ዝኽእል አብቲ ሁሉ ዝፈልጥ እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ እምነት አለኝ አብቲ ሁሉ ዝኽእል አብቲ ሁሉ ዝፈልጥ አብቲ ሁሉ ዝኽእል አብቲ ሁሉ ዝፈልጥ كمن داي زفرق كمن داي زشبر كمن داي زفرق كمن داي زشبر كمن داي إتي حياة هلو مساي إتي جنة هلو مساي هلو مساي إتي جنة هلو مساي كمن داي زفرق كمن داي زشبر كمن داي كمن داي زفرق كمن داي زشبر كمن داي أنت يسانك عليو إكسيابي انت يسانك عليو اكسيابي انت يسانك عليو اكسيابي انت يسانك عليو اكسيابي ነገር ሁሉ አብከንካ ቀልል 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 ነገር ሁሉ አብከንካ ቀልል ነገር ሁሉ አብከንካ ቀልል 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 ነገር ሁሉ አብከንካ ቀልል أنت يسانك عليو እግዚአብሔር እንታ ይሳነክ አልዩ እግዚአብሔር እንታ ይሳነክ አልዩ እግዚአብሔር እንታ ይሳነክ አልዩ እግዚአብሔር ነገር ሁሉ አብከንካ ቀልሉ ቀልሉ ቀልል ነገር ሁሉ አብከንካ ቀልል ነገር ሁሉ አብከንካ ቀልል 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 ነገር ሁሉ አብከንካ ቀልል هللويا
ناتايو نفسيسي بيعتكا تلقاك سيجنككا سلازيا تملغكا سلازيا تملغكا سلازيا تملغكا سلازيا تملغكا كوحاوي ممنزا ناتايو كاموت مترابي ناتايو نفسيسي بيعتكا تلقاك سيجنككا سلازيا تملغكا سلازيا تملغكا سلازيا تملغكا سلازيا تملغكا انت يسانك عليو اكسيابي انت يسانك عليو اكسيابي انت يسانك عليو اكسيابي انت يسانك عليو اكسيابي نجر كله وقت النقاء خلي نجر كله وقت النقاء نجر كله وقت النقاء خلي نجر كله وقت النقاء تبيكاي كله تلويتو بعينيك ريحوهي بمسانات راي تبيكاي كله تلويتو بعينيك ريحوهي بمسانات راي تبيكاي كله تلويتو بعينيك ريحوهي بيكاي كله تلويتو بعينيك ريحوهي هاليلويا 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 تمسكن يسوع تمسكن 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 يسوع تمسكن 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 تمسكن
هاليلويا كبري يخنو نزعب أملاخنا آمين اللي تانبينو تاقعي تنبينو هاليلويا هاليلويا قويت عزيزو يباركم
ኢየሱስ ክርስቶስ ተማሂርና ኣለና ጎይታ ከይመጽእ ከሎ መቸም ሎማ ዓንቲ ካ ተራኺብና ኣለና ጎይታ ከይመጽእ ከሎ ዘን ከይሩሓውና ዝበለኩም ክፈልዎን ኢኹም ምክንያቱ ጸብጻብ ኣሎ ብዛዕባኡ ማለት እዩ እሺ ካብ ዘለና ክንትንስኢና ቃል እግዚአብሔር ከዓ ከነንብብ ኢና መጽሐፍ ቅዱስኩም ዝሓስኩም ወንጌል ማቴዎስ ምዕራፍ 25 ካብ 14 ክሳብ 30 ዘሎ ከነንብብ ኢና መገሻ ከም ዝደለየ ሰብ እሞ ንገላኡ ፀዊዑ ገንዘቡ ዝሃቦም እዩ መገሻ ከም ዝደለየ ሰብ እሞ ንገላኡ ፀዊዑ ገንዘቡ ዝሃቦም እዩ ንነፍስ ወከፍ ከም ዓቕሞም ንሓደ 5 መኽሊት ንኻልኣይ 2 ነቲ ሳልሳይ ድማ ሓደ ሂብዎም ገሸ እቲ 5 መኽሊት ዝወሰደ ባእባኣ ኸይዱ ብኡ ነገደ 5 ካልእ መኽሊት ድማ ወሰኸ እቲ በዓል 2 ከዓ ከምኡ 2 ካልእ ረብሐ እቲ ሓደ ዝወሰደ ግና ከምኡ ምድሪ ኩዒቱ ወርቂ ጎይታኡ ሓበአ ድሕሪ ብዙሕ ዘመን ከዓ ጎይታ እቶም ባሮት መፀ ምሳታቶም እውን ተጸባጸበ እቲ 5 መኽሊት ዝወሰደ ካልእ 5 መኽሊት ኣምፀአ ጎይታይ 5 መኽሊት ሂብካኒ እንሆ ካልእ 5 መኽሊት ረባሕኩ እናበለ ቀረበ እቲ ጎይታኡ ሕራይ ኣታ ሕያዋይ እሙን ባርያ ብሒደት ተኣሚንካ ኢኻ እሞ ኣብ ብዙሕ ክሸመካ እየ ናብ ሓጎስ ጎይታኻ እተዎ በሎ እቲ 2 መኽሊት ዝወሰደ ድማ ቀሪቡ ጎይታይ 2 መኽሊት ሃብካኒ እንሆ 2 ካልእ መኽሊት ረባሕኩ በለ ጎይታኡ ከዓ ሕራይ ኣታ ሕያዋይ እሙን ባርያ ብሒደት ተኣሚንካ ኢኻ እሞ ኣብ ብዙሕ ክሸመካ እየ ናብ ሓጎስ ጎይታኻ እተዎ እቲ ሓደ መኽሊት ዝወሰደ ድማ ቀሪቡ ጎይታይ ዘይዘራእካዮ እተዓጽድ ዘይበተንካዮ እትእክብ ጽኑዕ ሰብኣይ ምዃንካ ፈሊጠ እሞ ፈሪሄ ከድኩ ነቲ መኽሊትካ ኣብ ምድሪ ሓበኣኽዎ እንሆ ገንዘብካ በሎ እቲ ጎይታኡ ግና መሊሱ በሎ ኣታኽፉእ ሃካይ ባርያ ዘይዘራእክዎ ከም ዝዓጽድ ዘይበተንክዎ ከም ዝእክብ ፈሊጥካ ኣለኻ እምበኣርሲ እቲ ገንዘበይ ንሸረፍቲ ክትህቦም ምተገባእካ ነይሩ ኣነ ከዓ መጽየ ምስ ወለዱ ምወሰድክዎ ደጊም እቲ መኽሊት ኣግድፍዎ እሞ ነቲ 10 መኽሊት ዘለዎ ሃብዎ ንዘለዎ ዘበሉ ኩሉ ይውሃቦ ይውሰኸውን ነቲ ዘይብሉ ግና ታዘላእቶ እኳ የግድፍዎ ደኣ ነዚ ዘይጠቅም ባርያ ግና ኣብ ናይ ወፃእ ጸልማት ደርቢዎ ኣብኡ ብኽያትን ምሕርቃም ኣስናንን ክኸውን እዩ ክንጸልይ ኢና እስኪ ልብና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከነቕርብ ኢና ሎም መዓንቲ እግዚኣብሔር ኣምላኽ ዝዛረበ ኣምላኽ ይሕዋተይ ዝጸንዐ ቃል ትንቢት ኣለና ኢሉ ሃዋርያ ጴጥሮስ ክዛረብ ከሎ ነዚ ሎሚ ኣብ ቅድሜና ዝተነበበ ቃልካ ኢኹም ኢልዎ እስኪ እግዚኣብሔር ሎም መዓንቲ ክዛረበና ሰብ ከይዛረበና ሓሳብ ሰብ ከይከውን ሓሳብ ኣምላኽ ጥራይ ክኸውን ሃሌሉያ ልብና እስኪ ንኽፈት እግዚኣብሔር ሎሚ ንዓይ ካብዚ ቃል እዚ ካብዚ ጽሑፍ እዚ እንታይ ትብለኒ እንታይ ትምዕደኒ እንታይ ደሊኻ ኣለኻ ክትብለኒ ኢልና ንእግዚኣብሔር ክንሓቶ ኢና እስኪ ኦ እግዚኣብሔር ኣሕዋተይ እግዚኣብሔር ክዛረበካ ይጽቡቕ ኣብ መጽሓፍ ቅዱስ እግዚኣብሔር ከይዛረቦም እስራኤል ሓደ ግዜ ሓቲቶም ካብ ፍርሃት ዝተላዕለ ማለት እዩ ንሕና በቲ ብክርስቶስ ኢየሱስ ዝተኸፍተልና ደገ ግን እግዚኣብሔር ወሲኹ ክዛረበና ንሱ ክገልጸልና ክንሓትት ዕድል ዝተዋህበና ሰባት ኢና ሃሌሉያ ኣብ ሰማይና ምድርን ምሉእ ምልክን ስልጣንን ዘለካ ድሌትካ ትገብር ገዛእ ጎይታ ብጎይታ ብኢየሱስ ስም ነመስግነካ ኣለና ንስኻ ቅድሚ ዘመናት ኢኻ ሎሚ ለኻ ንዘለኣለም እውን እትነብር ኣምላኽ ኢኻ እሞ በዚ ኩሉ ክብሪ ንህበካ ኣለና እግዚኣብሔር ኣምላኽ ስለ ግዜኻ ስለቲ ንስኻ ዝነበርካዮ ክንሓስብ ከለና ስለቲ ንስኻ ዝኾንካዮ ክንሓስብ ከለና ኣእምሮና ክሽከሞ ይከኣለን ግና ኸ ንስኻ ኣለኹ እየ ኢልካ ትማሊ ነርካ ሎሚ ለኻ ንዘለኣለም ከዓ ከምኡ ኢኻ ኣይተቐየርካን ኣይተለወጥካን እሞ ስለዚ ዕቤትካ እግዚኣብሔር ኣምላኽ ነኽብረካ ነመስግነካን ኣለና ቅዱስ እግዚአብሔር አምላክ ሎሚ ህዝብኻ ተኣኪብሎ ከምቲ ጸሎትናን መዝሙርናን ሰማዕኻዮ እግዚአብሔር አምልኾና ዝተቀበልካዮ ዝባረኽካናን ዝጸጋኻናን ከእግዚአብሔር በዛ ምሽት እዚኣ ድማ ቅዱስ ቃልካ ማእከልና ክትከፍተልና ጸልይ ኣለኹ ንነፍስ ወከፍና እግዚአብሔር ተዛረበና ወአምላኽ ቃልካ ሓቂ እዩ በዚ ቃል እዚ ኻ ክትቅድሰና ንጸልይ
بمنفس قدس نفس وكفنا قبل بنا اختزاربنا سخات بغو سخات السبلك هيوتنا عخا أخبر زمت هيوتك من ملاس كون لنا تسأل الله واملاخ كم محبر بيسوس كريستوس قويتا ناسب نمسعات قويتا يسوس كريستوس تدالوا مون باري أخوينا كسيابير كنقوم بيسوس سم باروت كوينا خنقوم بيسوس سم كترد أنا تسأل الله عين تزارب خالو ما أنت حجزني أملاخي قال كأخ وجهك كسيابير أبز دوي لزلو خمو قال كأخ وجه حجزني منفس كامل أني بيسوس سم آمين كبرني قويتا ياخون أبز الله خمو تكمت يوم كم تأب صلوت منفس كلنا زنببكو تي لما عنتي زكاف لكم حسب كابزي معرف زي مالتي وانجيل ماتيوس معرف عسران حموشتن كاب 14 كساب سالاسا زلو إنا كنزاررب أبز حلفة جزء وانجيل ماتيوس السوق بعلو مالتي عسران حموشتن كاب حدا حساب 13 بزعواتن 10 دناقل تزاريبنا نيرنا ثم حسابو نايتن 10 دناقل انتاينا تزاريبنا نيرنا مالتي قويتا يسوس كريستوس يمتص سلازلو ينايلنا نيرنا مصات قويتا يسوس كريستوس زتدالنا خنكون expectant يمتص الله انا خاني تداليلو وي كاني يصبيلو زبل كهلونا وي كاني اذا عينت ملእخت زينا حيزنا نيرنا كود خلخو انتايو زمهرنا وانجيل ماتيوس معرف 15 إلنا بصلوت كنقح كم زلنا إلنا نيرنا قال منغستين كله كنقر لعلو كله دما قويتا يسوس كريستوس كمص ننافقو سلازلنا نزخ از تدالو هيوت كهلونا زبل حساب حيزنا كيدنا لنا قويتا يسوس كريستوس بزعبا زي وانجيل ماتيوس 15 زلو كقصلن كله خاني كالي مسلا غير تزاريبون لما عنتي اتا مسلا انتاي كم تمهرنا تزاراريبنا كنودينا مالتي من البات ارست نتحزو بزعبا زي زلنا زمن مفلات زبل تقندي وي عاب حسابنا خوينو جن بأموننت اغلغلو زبلي بأموننت اغلغلو وي كا اغلغلو جن كتغلغلو خلكم كا بأموننت اغلغلو زبل حسابنا لو معنتي كنزرار كمتي أب صلوت منفس كلنا زنببكو زي ملأخت زي معرف زي ويكا زي كفلنا يمصحف قدس زي قويتا يسوس كريستوس كافت حدا بمثلا استزارولي مالت سلازي نتي ملأخت تخردانا تخوينو مجمرات مثلا مجمرا خردانا الله ግን ከአኒ እዚ ምስላዚ ከምቶም ካልኦት ምስላታት ክብድ ዝበለ ኸአ ምስላ ይኮነ ኢየሱስ ክርስቶስ ኣብ ናይ ምድሪ ኣገልግሎቱ ብዙሕ ምስላታት ተዛሪቡሎ ገለ ካብቶም ምስላታት ከቢድዩ ንምትርጓሙ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ ክትርጉመሎም የድልዮም ነይሩ እዚ ምስላዚ ግና ምናልባት ብዙሕ ከምቶም ካልኦት ምስላታት ከቢድ ስለ ዘይኮነ ንሕና እውን ንኽርዳእና ብዙሕ ዘሸግር ኣይኮነ እዚ ምስላዚ ገሊኦም ኣርእስቲ ክህብዎ ከለዉ ኣብ ገለገለ መጽሓፍ ቅዱስ ምስላ መኽሊት ወይ ከኣኒ እቲ ብዛዕባ እቲ ዝተዋህበ መኽሊት ዝዛረብ እዩ ማለት እዩ ስለዚ ከምዚ ይብል መገሻ ከም ዝደለየ ሰብ ሞ ንገላኡ ፀዊዑ ገንዘቡ ዝሃቦም ይመስል እዩ ሕጂ እታ ይመስል እዩ እታ ምናልባት ኣብዛ ትግርኛ ክትርጎም እንከላ እታ ብምስላ ስለትዛረብ ይመስል እዩ ትብል ኣያተወትላ እንደላ ግን ካብታ ኣብ ላዕሊ ዘላ እንድሕር ደኣ ርኢና ብዛዕድና ገል ትመስል እዩ ስለዚ ስለ መንግስቲ ኣምላኽ ይዛረብ ስለ ዘሎ ካልእ ምስላ መንግስተ ሰማያት ሓደ ኣርሒቑ ዝገይሽ እሞ ግን ቅድሚ ምጋሹ መኽሊት ወይ ከኣኒ ገንዘቡ ወይ ከዓ እቲ ንሱ ዘለዎ ሃብቲ ብሕድሪ ከመሓድሩሉ ዝሃብዎም ትመስል እያ እዩ ዝብለና ዘሎ ማለት እዩ ክኸይድ እዩ መገሻ እዩ ክገይሽ ደልዩ ዘሎ ግን ኣብ ትሕቲኡ ከኣኒ ባሮት ወይ ገላዊ ስለ ዘለዎ ሃብታም ከም ዝኾነ ክንርዳእ ንኽእል ኢና እዚ ሰብኣይ እዚ ሃብቲ ገንዘብ ብዙሕ ዘመሓድሮ ኣለዎ ግን ሕጂ ይኸይድ ስለ ዘሎ ክኸይድ እንከሎ ብሕድሪ ዝቕበልዎ ጥራይ ዘይኮነ ከኣኒ ነቲ ገንዘቡ ከኣኒ ዘስርሕዎ ነቲ ገንዘቡ ከዓ ዘሽርፍሉ ምስ ወለዱ ከዓ ዘምፅሉ ካልኦት ሰባት ብሕድሪ ሂብዎም ክኸይድ ይደልሎ እዚ ምስላ እዚ ከም ተቐዲመ ዝበልኩኹም ብዛዕባተን 10 ደናግል ክንሓስብ ከለና ክንነቅሕ ንቑሑ ዝብል ሓሳብ ዝህበና ማለት እዚ ከኣኒ ጎይታ ክመፅኡ ግን ክሳብ ዝመፅእ ሕጂ ኸይድሎ ክሳብ ዝመፅእ ግን እናገልገልና ከዓ ክንነቅሕ ብኣገልግሎት ከዓ ክንነቅሕ ዝዛረብ ሓሳብ እዩ ማለት እዩ ብኻልእ ቋንቋ ሓቀኛ እምነት ብእሙን ዝኾነ ትጉህ ዝኾነ ኣገልግሎት ከም እትግለጽ
ዝነግረና ኸ ሓሳብ እዩ ብርግጽ በጎይታ ኢየሱስ ክርስቶስ አሚንና ኢና ህይወት ዘለዓለም ንረክብ ካልእ ወልሓንቲ መንገዲ የብሉን ዝውሰኾ ይብሉ ዝጎድሎ ኸ የብሉ እንተኾነ ግና ምጽአት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንጻበ ሰባት ስለ ዘለና ንመንግስቲ አምላኽ ክሳዕ ምጽአቱ ግን ከነስፍሕ ከ ሕድሪ ኸ ተዋሂብና እዩ ማለት እዩ ስለዛ ምስላ እዚኣ ብዛዕባ እያ ትዛረብ እቲ መገሻ ከም ዝደለየ ዝተባህለ ሰብ ከምቲ ዝበልኩኹም ገንዘብ ኣለዎ ሃብት ኣለዎ ዘመሓድሩሉ ሰባት እዩ ከ ክህቦም ደልዩ ዘሎ እዛ ዓይነት ምምሕዳር ኣብ ዘመንና ኣሎ ኣብቲ ሽዑ ዝነበረት ዓለሙን ኣዝዩ ፍሉጥ እዩ ነይሩ ማለት እዩ ሓደ ሰብ ክገይሽ እንድሕር ደልዩ ነቲ ገንዘቡ ሂብዎም እዚ ክትዓየሉ ጽናሕ ኣብዚ ሕካለይ ጽናሕ ኢሉ ብሕድሪ ነቶም ሽዑኡ ኣብ ትሕቲኡ ዘገልግልዎ ሰባት ሂብዎም ይኸይድ ምስከደ ኸኣኒ ካባታቶም ይጽበኢ ማለት እዩ ሂብዎም ምስከደ እንታይ ጌርካዮ ኢሉ ኸኣኒ ናይ ጸብጻብ ግዜ ኣሎ ናይ ሕቶ ግዜ ኣሎ ስለዚህ እንታይ ይብል ንነፍስ ወከፎም ከከም ዓቕሞም ንሓደ 5 መኽሊት ንኻልኣይ 2 ነቲ ሳልሳይ ድማ ሓደ ሂብዎም ገሸ ዕላሙ መገሻ እዩ ነይሩ ክገይሽ ከሎ ግን ትገንዘቡ ከመሓድሩሉ ሰባት ደልዩሎ ክህቦም ከሎ ግን መጽሓፍ ቅዱስ ከም ዝነግረና ከከም ዓቕሞም ግን ከ ዝተፈላለየ ዓይነት ቁጽሪ ወይ ከ ትሕዝቶ ዘለዎም ሂብዎም ምናልባት መኽሊት ዝብል ቃል ብቁጽሪ ኸ ተቐሚጡ ስለ ዘሎ 5 ስለ ዝብል ውሑድ ክመስለና ይኽእል እዩ መኽሊት ግን ሓደ ናይ ገንዘብ ዩኒት ኣይኮነን ከምዚ ዶላር ወይ ከ ከምዚ ከይሩ ሓውና ዓንቶ ብር ዝበሎ ናይ ገንዘብ ተኣሽሙ ይኮነን ማለት እዩ መዐቀኒ ይኮነን ናይ ሚዛን መዐቀኒ ስለዚ ዋጋ እቲ እትመዝኖ ብትሕዝቶ እቲ ትመዝኖ እዩ ዝውሰን ማለት እዩ ወርቂ ሓደ መኽሊት ወርቅን ሓደ መኽሊት ብሩርን ሓደ ካልእ መኽሊት ካልእ ክትመዝኖ እንከለኻ ሓደ ይኮነን ስለዚ እቲ ዋግኡ ብመጠን እቲ እትህቦ እዩ ኣብዚ እንታይ ከም ዝሃቦም ኣይነግረናን እዩ መኽሊት ይሂብዎም እንታይ ኣብቲ ግዜ ዝጥቀሙሉ ዝነበሩ ገንዘብ ይኸውን ዝኽእል ወይ ካልእ ግን ናይ ሚዛን መለክዕ ማለት ግን እቶም ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራት ነዚ ክዛረብሉ ከለዉ ሓደ መኽሊት ኣብ መጽሓፍ ቅዱስ ናብ ሓድሽ ኪዳን ከዓ ዲናር ዝብል ቃል ከዓ ተጠቂሙ ስለ ዘሎ ዳርጋ 6,000 ዲናር ይኸውን እዩ ዝበሃል እዚ 6,000 ዲናር ዝበሃል ወይ ሓደ መኽሊት ከዓኒ ሓደ ናይ መዓልቲ ዝሰርሕ ሰብ ማለት እዩ ወይ ከዓ ከምዚ ሚኒመም ዌጅ እንብሎ 20 ዓመት ሰሪሑ ክእክቦ ዝኽእል ገንዘብ እዩ 20 ዓመት ሰሪሑ ሓደ መኽሊት ክረክብ ዝኽእል ማለት እዩ ስለዚ ኣዝዩ ብዙሕ ገንዘብ እዩ ከመሓድርዎ ሂብዎም ዘሎ ማለት እዩ ነቲ ሓደ 5 ሂብዎ 5 ቅርሺ ጥራይ ኣይኮነን ሂብዎ ነዚ ክንግምቶ ኢለ እዩ ዝነግረኩም ዘለኹ ከምዚ ንብሎ ዘለና ን20 ዓመት ክእክቦ ዝኽእል ሰብ ድሕዳ ኮይኑ ኣዝዩ ብዙሕ ገንዘብ እዩ ስለዚ ክንድኡ ብዙሕ 5 ሂብዎ ነቲ ሓደ 2 ሂብዎ ነቲ ሓደ ግና ሓደ ክህቦም እንከሎ ግን ከከም ዓቕሞም እዩ ዝብል ኣወሃብኡ ከከም ዓቕሞም እዩ ስለዚ ነዚ ክንድዚ እዩ ዝኽእል ኢሉ ሂብዎ ማለት እዩ ናቱ ገንዘቡ ከም ድሌቱ ገይሩ ሂብዎም ግን ክህቦም እንከሎ ከከም ዓቕሞም ገይሩ እዩ ሂብዎም እቲ ከከም ዓቕሞም ዝብል ቃል ምናልባት ትርጉሙ እዚ ክንብል እኳ እንተዘይከኣልና ግን ሲምፕሊ በዚ ጽሑፍ እዚ ብምንባብ ጥራይ እቶም ሰባት ዘለዎም ምሽራፍ ገንዘብ ስለ ዝኾነ ምስራሕ ስለ ዝኾነ ሕጂ እቲ ዘለዎም ነዚ ገንዘብ እዚ ክንደዮም ክሰርሑ ዝኽእሉ ክንደይ ክእለት ኣለዎም ክንደይ ተሞክሮ ኣለዎም ክውሰን ይኽእል ግን ዓቕሞም ብዘፍቅዶ እዞም ሰባት እዚኣቶም እዚ ክንድዚ ምክንያቱ ገላው እዮም ከይንርስዖ ገላው ስለ ዝኾኑ ይፈልጦም እዩ ማለት እዩ ምስኡ ሰሪሖም እዮም ስለዚ መን ጽቡቕ ገይሩ ከመሓድር ዝኽእል ኣጸቢቑ ኸኣኒ ይፈልጦም ስለ ዝኾነ ዓቕሞም ፈሊጡ ከከም ዓቕሞም ነቲ ሓደ 5 ነቲ ሓደ 2 ነቲ ሓደ ከዓ ሓንቲ ሂብዎ ኸይዱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ልክዕ ከምኡ እዩ ገይሩ ኸይዱ ዘሎ ንነፍሲ ወከፍና እዚ ጎይታ እዚ ምስላ መንግስቲ ኣምላኽ ስለ ዝኾነ እዚ ጎይታ ተባሂሉ ዘሎ ማስተር ኣብዚ ተጠቂሱ ዘሎ ነዞም ሰባት እዚኣቶም ዘወፍሮም ዘእትዎም ዘሎ ሰብኣይ ምሳሌ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ጎይታ ኸይዱሉ ሕጂ እንታይ ክገብር ይኸይዱ ኣብ ዝሓለፈ እዋናት መጽሓፍ ቅዱስ እንታይ ከም ዝምህረና ተዘራሪብና እውን ነርና ኢና ማለት እዩ ስለዚ ከይዱሎ ንማሕበሩ ድማኒ ነዚ ናይ ወንጌል ዕዮ ክትገብር
مزرقح ونجيل نتوم أفقات زلوا سبات أم مملاس منتي كتواسع كأني نمحبرو خا انترست جيروا إذا عينت حدر زهيبوا نفسه كفنا خاز حدر زهيب النخيل له تتفعل على عينت أجاون كأهيبنا له تهيبنا زلوا تأجا عيوم من قست أملاخ كنس فحلو أستفعل على عينت أجا أهيبنا له مال متعرف قدس كنا قرنا نقوله أبي إفسون معرف 4 كم زيبل سلازة خاء نبلا علم زديبة مركو مارخة نسبون وهبت حبة يبل إذا ديبة زبل كنا نبت معمق كفل مدرون مراد أنت زي كوينس أنتي مالتيو اتزورد إنه كله من تخمل لعلو كله سمايات ونزديبة نسيو كلها تنايل شو ناب حبرة أمنت ناب فلت أتودع أملاخ ناب أخل سبعي ناب لك ملأت بتصحنا كريستوس كساع النبتصح اتوم قدسان نتجبر أقلولت نمنات سجا كريستوس ملؤات من أنتو كويني له نسق اليوم هوارات قال يوم دم نبيات قال يوم كأون قلاوان قال يومون قاسوت الممهران كخونو حابة يقولون سلزة حدا كافتين محبر تواهيبوا زلوا وبتات أب إفسون نروح وين مالتي سلزة قويتا كيدلو نمحبروخ أني ببزحيت أجا مليوال كيب كله كم دليتو غيرو يزيب إجزابير قدام يكونون صفر 10 تخلته بزعوا منفسه وبتات مستزاربه أبت 10 حدا انتايب زغاء اتمنفس كم زداليو غيرو قد يوم يقول منفس قدس كم زداليو غيرو إنه محبر وهبت يبوازل نسو 5 داليو نحنا 5 داليو يكون ويكاتهم قدسان كم زداليو يكون منفس قدس كم زداليو غيرو اتوهبت يبوازل أو حدش كده نزلوا كل عينة وهبتات أجزاء أملاخ نمحبرو كم زداليو غيرو يبوا الله إذا أبزي زانتازي ويكا أبزي مثلازي زجر مكان جرجن إذا هو بتزي استقبلوا سبات ملاشهم ويكا أتناتهم ريسبونس تفعل عليه نيرو ويكا أخلت عينتي نيرو مالتي أبتي تقصي طيب لنا توم حمشته سوري تحمشته مخلي زوا سده بابا كيدو يبلنا مستقبله immediately يخيدو مالتي نتاز استقبله قلتيفو بقى كيدو نجده حمش تخال مخليت كأ وسيلة تبع الكل تخا كمو تاي مالته يا خمو حجي بقى خيدو نس كيدو خاني كار اخل تخا انا كيدو مچم زين واحد معلتات يكونان نويح مغشا دحر نويح غزي تمليسو سلاز نويح واني خيدو ابز نويح وان دماني بزح عيو مالو ماتيم زم سواتيات سلازي اتيز تقبلوا حدري بؤ قلطيفو كيدون غيو immediately مالتي غزي خي وسدو قلطيفو ملاشيبو توم كلته بابا اخيدوم نغيدوم تا عينت نغديم غيروم ابزي تصحفلنا كن ابتو انت زنبره عينت غيروم مات ابزي حمو نتزتوهبوم حدري تقبلهم ابزي حم امصيمو نزخ غبرون كلو غنا حدا زردهم ويكاني حدا زفلطو ነገር ነይሩ ንሱ ኸአኒ እቲ ዝሃቦም ሕድሪ ዝሃቦም ከም ዝምለስ ፈሊጦም እዮም ገይሮም ሶኢሎም ኣይኮን ሃካይ ዝኾነ ባርያኮ ኣብ ምዕራፍ 14 ርኢና ያለና ካልእ ኸ ገይሩ ይፈልጥ ማለት እዩ ጎይታ ይዱንጉ ይኸውን ይሉሲ ክሰክር ክዋቃዕ ጀሚሩ ክዘሩ ኸ ጀሚሩ ከምዚ ኸ ይገብር ማለት ይዱንጉ ይኸውን ስለዚ ኩሉ ሰዕ ኣብ ሓሳብ ሰብ ኣብ መንጎ ምድንጓይን ዘይ ምድንጓይን ይዱንጉ ዶ ይኸውን ኣይከውንን ዝብል ነቲ ንሽዑ ትገብሮ ውሳነኻ ይውስኑ ይዱንጉ እንድሕር ኢልካ ንስኻ ኸ ትዱንጉ ማለት እዩ معاس كم زمت أي فلت نجنت زمت قلتي فخمت إلك عند حرة حاسيب كأجن كل ساعة نقوح تخون مالتي دلو تخون مالتي زم سوات زي أتأم كلتي يوم مالتي كم يوم غيره
توم كلته حياوتن أموناتن باروت حلافنت نايت توهيبوهم زلوا أقلقلوت لستردهم بزي مدنوجاي عيوم نمجاي تجايهم نمسرح تجايهم كالتيفهم يوم إزي أنا إيز قبره إزي يسرح يلهم كالتيفهم كيدهم مالتي قويتهم كسعز مسخاء كيسلكيو تجيهم سريحهم كابينا نفلت أزي كافت زمتوا حكي حمشته توهيبهم حمشته خامل يسوم مالتي مش مزن حمشته كم يجركم كم تربحون لما أنت نجركم على خمش حمشته تراي جرنا ينقطر حمشته حنت مغليت انت حدا أنا حدث عسر عمت دوس دول خوينو كبن حمشته جركم أربحون مالتي زمن هو تدارجا مالتي سلزي كيسلكيو كيتحكيو برسيفير جرام كسع موداتا مالتي كنقدو خلو خسرحو خلو كل ساعة كل نجار قليل دونير وميلنا نحر حسيبنا متشم أب كل ناس راح مقدتاتنا سرح قليل كم زي وخنا نفلتينا مالتي زعان نقدر خازارب سلزلو نقدر خا قليل يكونن مالتي حنسا كبالو حنسا لا تقالو حنسا تخسف حنسا تخسر بحر ناي نقد سلزخنا مالتي زوم سوات زياتهم دما ابتي وتم كوب قاطيمهم كوني خيلي ግን ሓንቲ ነገር እዮም ዝፈልጡ ማለት እዩ እዚአን ገንዘብ ሕድሪአን ተቀቢለየን ዘለኹ ክመልሰን ከ ሓደ ግዜ ናተይ ኣይኮናን ስለዚ ክመጽእ ከ ስለ ዝኾነ ተጠንቂቀ ክሰርሕ ኣለኒ ኢሎም ብኡሙንነት ከገልግሉ ንሪኦም ካልኣይ ጎይቶኦም ከም ዝመጽእ ከ ኣሚኖም ዝኽብሎ ጽናሕኹ ማለት እዩ ክመጽእ እዩ ዝብል ኣብ ልቦም ተሓቲሙ ማለት እዩ ስለዚ ጎይቶኦም ከም ዝመጽእ ኣሚኖም ወይ ከ ቆጺሮም እዮም ሰሪሖም እቲ ሓሙሽተ መኽሊት ዝወሰደ ካልእ ሓሙሽተ መኽሊት ኣምጽአ ይብለና ማለት እዩ ጎይታይ ሓሙሽተ መኽሊት ሂብካኒ እንሆ ካልእ ሓሙሽተ መኽሊት ረባሕኩ ወላቲ ኣመላልሱ ኸማን ኮንፊደንስ ዝመልኦ ምሽ መስለካ ክትንብባ ከለኻ ብትብዓት ማለት እዩ ኣነ ሓሙሽተ ሂብካኒ ሓሙሽተ ከዓ እንሆልካ ረቢሐ ኣምጽኢልካ እዚ ማለት ሓደ ግዜ ምጽብጻብ ተሓታትነት ከም ዘሎ እናፈለጡ እዮም ሰሪሖም ማለት እዩ ክልቲኦም حمشته يبكاني إن كهبة كله كمان يكونن نايقويتها مسلا تنققي نيرو حمشته يبكاني حمشته هبك سلز قطر أقداسي يمالتي أم متصب أو خلاها تقبلك أو خلاها زملة سايكونن كم تزتو هبكايو تملس حمشته إلو تقبلو حمشته يملس على حجي أتي ناي ريبورت أقابرا تمودي كزارو ولا زفتن زلوا خبر أب حمشته ترجم الله يكون كن زبر زلخ جن أتأمل على سؤسي أنا إذا تقبلكوا خم تسعة تسبسيب كحمش تذهب كاني أنا خملسون كله تسبسيب يهبك كله خيلو سلذا حمش تتوهيب عسر تجيرو ماليسو مالتي كل ساعة أنت إذا حاسب مالتي إذا كان زب حدر إذا توهبكوا كمالسو خلله خدماني متصاب كم زلخ كل ساعة إن حسبوا يسرحوا سلذنا بارو خلتيهم ينقدوا سلذنا بارو أب ملسوم دما كم عينت أريهم مالتي هذا جزء تحتاتنت مزوحد سوري جزء مزنوح تحتاتنت متصاب زي اللي خوينو خمس لك يخلي نزي عنتو يصير يسلي مالتي كيروحونا كم زعينت كلم منا يقبوني سيريسلي مالت رسعنا عند حركوينا كالي نجاري كن كأخر رسعين خلينا ما أبي هو أبني إشتي نجار تنبرا نبرا أفتح عباي كما أخذ تنبر إذا ناتي مثل يكونت ناتي زروا يكونت نايقوي تا يسوع كريستوس نبرا بس الله سنة حمش تنكرشي إن حدا أمون زي كوينو حدا سب بخالفت أمون كهون أيكل سلزي نبرا نقول ساعة كم ينا مسيلكم كن كرس أزلنا كم زي نايقوي تا صحفات سلزي هيوت زتوهاب كايو ناتت أبات أبكي أتخيل نحدا بزي إنها أمونكم كأب كل نجار كأخم منتخون كندي يتوهيبه كندي حزين الله كمان تقول له أتصبوا غير خبوا من أنتي كله ولا مزاج بتخا ولا فايل كا ولا هيوت كا ولا كل يتصبوا صغون ما أدري شو كبرنا أملاخ يخون بأنت أروح هكاي باريخ أنت يباقيرو نيت هكاي باريخ أني أنت أرنايزي أبزي نمبوي باي ذا واي زوم كلت باروت حياوت يوم تباهيلهم زلوا قويتهم يلي صويعوا
ويكا تقويتهم كم يلي تصويعوا مالتي إذا باريا زجنت حدا جنت غير مسيلكم بزعبع عيو خندت أب زهب قال عينت سنة ملوكوتاوي تكنس زلو ما حسي بتعم برتع زخونه مجلس إتهاتن قلن كيف جميرو مالتي قارد توك ديم زلو زيهم تعادو زي he started قارد توك مالتي تايلو مسيلكم قويتا أخا حراي أنت حيا أوكي مسبلو اتحاد مخليت زوسد دما قريبو 24 يزنبب زلو قويتاي زي زرأك يتعصر زي بتن كاون اكب صنع سبأي مخانكا فليت امو فريه كدكو نت مخليت كا امدر حبا اكو نو غنزب كا بلو حجي زي زرأك ياو تكب سوري تعصر زي بتن كا خات اكب مخانكا فليتك سا كله يخات خيلي كويدو بغلته ነገር ይኮዚ حجي نافت سبأي تندحر مليسنا يا سب ስለዝኾነ وزي زرقوا يزكب مخنياتو دروكوا عسرته هيبومسي كالوت يوم زريقهم له مالتي سو بخالو قنقاتاي مالتي ولا انا تزي سرح كل كاسي سخاكو بخال غير كاس كتسرحو تخيلي خاون كتكون تخيلي تابهلو فتخلوا لي غسخه ولا انا يسرح لك كم تخلو فلتكاي سلاذ ناتين ايش تسرح مع خنتا موت من لك عينت يا تمثل مالتي حنت مغليتا نعسر عمد دوموزيا خايلنا لنا قليل كايكون وحدتي كونتن مالتي سلاذ تايلو كم ساعه جميرو مالتي ناتي يسرح والحمد لو طايمصل ايمصني عينت نغريو كزارب جميرو تزحزنكا كن مخنيت كاي غيرو مالتي مش فريهيلو حقي حق خوينو خزارب فتينو لو كن مخنيت كاي مخنيتي وي كاني excuse نبلو مالتي مخنيت كقرب جميل تحتو تايا مسيلكم لك خمتم قالوا زغبروا حمشته هيبه كانيره كندي ملس اشريف كاملس يا مالتي كندي امصيخا ولا خسيره كوملسيا فتينه سريحه كنسيره كوملسيا كن ناب كاله عينت مخنياتات مالتي تايمات امبرس كغبروا مالتي هذا جزء هذا ناي مصحف قدس ممهر كم زغل سمع حجة السلز ولا هن معدي أب كوليج ممهر نقول له خسيله سباق خايب كوليج ممهر كله خس دايلو فتنا هو منتهم تمهارو يمو شعو يلا سبات حماق يسرحوا أيصنعون فتنا فتنو كنا حماق يسرحوا تيولوجيكال كوليجي شو عملت يوم بروفيسور ومشم لنكنا أنا بق أبدأ أبعي وانجيل أوتريتش بق أقني بتاع وانجيل كسبق أني خمس تاتا بيتك كريستيان كبير سرح نيرني خمس نيرنسي بهم إيه بق أديس نع خد صبوا زي سرح كوي بلونيلو شو عتاي بلوم نيريل صبوا justification by faith مرداهم صبوا ماشي مدحان بأمنتها مصدق بأمنتها نزيع صفو غيركم ترديهم ما خمس لكم دس لني تحاقي سلخ يلوم أمناتي كفلجن justification by works يا سريح كا فتنا صبو سريح كا هتحلف انت تعرف النمبر قال أيكون المادي honestly حدا جزي خو من خوين نامش اتي نقربه مغنياتي منفساوي نقبره السواي زي منفساوي يجيرو كله مالتي كل نقراته منفساوي يجيرو هذا زرا خيات عصد قال امبرس بوا خمسات فلطات هلك هذه بزعباي كخبلو غيل نيري نو هو ثانك يو سوسلز فلتك اصبو كن كنده يامصيخا يا تحت ناي اوكيات سبات بلحي ابايا اوكيات سبات امتى بلحم مسيلكم اكسكيوزا مفتار أملاخ كاب كم زي بالهنا كاب كم زي وت أملاخ يبالهنا قال زلوا فلتت بجوب أي تتقمل هو تقويتو هم خانو فليت والله جن قاعد تقويتو تتصابت أبو مخانو هاي فلت أن مالتي تحنت السحاتة خيدون كله قصيري هبو كملس كله خمسة حتى أي فلتن أتي
زحاتتو نجر قليل سلازي نبره بار تشلماتهم انتي خوينو حجزهم سوات زيادة بچم تمنفساو ترجمو ازيو ردو بزح እኳ ምግላጽ አይድልዮኒ ግን ተሽልማቶም ታይም ኮይኖም ዘም ሰዋት ዚአቶም ተልና ቶም ክልተ ባሮት ከምዚ ኢልዎም ጎይታ አታ ሕያዋይ እሙን ባርያ ብሂደት ተአሚንካ ኢኻሞ ኣብ ብዙሕ ክሽመካየ ናብ ሓጎስ ጎይታኻ እቶ እዛ ጽሑፍቲ ጽቡቅ ይርላ ንሕራም ቢብናያ ጎይታ አፍተን ዝረብሖን ገንዘብ እቲ ጎይታኦም ማለት አፍተን ዝረብሖን ገንዘብ አይኮነን አሕጊስዎ حمشته يبكى حمشته ولي كالي بس هم يكونن يلوم تنصحتا صحفتن بيبنا تايلوم اتحياوا امون بارا بحيدت تامينكا اخامو انت غيركا اخا تامينكا اخا امون كونكا اخا سريحكا ايوال حمشته خيدوم امون كوينو سريحو هالي يخر هيصو زيرو انت زمص خمان اتحياوا امون بارا يزبلوم مانا تقدس انت اموننت يا مالتي حمشت امصي خالي حمشت ربيح كالي اهبتيم كان بس يكونني لهم مال نخلت يوم ما تخلايك على دخلت اخاهم ስለዚህ ነጥ ጎይቶ ዝመሰጠ ነገር እሙንነቱ ከይሰልከዩ ተስፋ ከይቆረጹ ጎይታይ ክመጽኢሎም ሓሲቦም ስለዚህ ጻዕሪኡ ተመሲጡ እንበር በትገንዘብ አይኮነን ተመሲጡ እሙንነትን በአር ዓቢ ነገር ካብ ጎይቶኦም ናዳ ተቀቢሎም ሕያዋይ እሙን ባርያ ቀሊል አይኮነን ሕጂ ባህሪኦም ንባዕሎም ሕያወት እዮም ማለት ክልቲኦም ሲ ሕያወት ታይማት ጉድ እቲ እሙን ዝብልካኒ ነቲ ዝዓይዎ ዕዮ ብእሙንነት ምስርሖም ዘነጽር ማለት ኣብ ሓፂር ግዜ ይኮኑን ሰሪሖም ወይ ለኩም ይዓንተ ወይ ነዊሕ ግዜ እዩ ወሲድሎም ምክንያቱ ቁጥር 19 ድሕሪ ብዙሕ ዘመን ከዓ ጎይታ እቶም ባሮት መጸ ይዝብል ስለዚህ እዚ ኩሉ ብዙሕ ዘመን ተባሂሉ ተጠቂሱ ዘሎ ክሰርሑኦም ነይሮም ማለት ክሰርሑኦም ዘሕልፎ ነይሮም ማለት ግዜኦም ኣብ ምስራሕ ግዜኦም ኣብ ምህላኽ ምክንያቱ ንጎይቶኦም ካብ ጎይቶኦም ሕድሪ ተቀቢሎም እዮም ገንዘብ ጎይቶኦም ኢናቶም ኣይኮነን ጎይቶኦም ከዓ ክመጽእ እምቦኒ ንዓቶም ከዓ ክመልሱ ኢሎም ስለዚህ ናዕዳ ተቀቢሎም ትናድኦም እንታይ ነይሩ ሕያዋይ እሙን ባርያ ብሂደት ተኣሚንካ ኢኻሞ ብዙሕ ክሸመቀ ተስፋኻ ተዋሂብዎም ማለት እዩ ኣብ ብዙሕ ናይ ምሻም ተስፋኻ ተዋሂብዎም ካብታ ደስ ተብለካ ድሕራ ዘላ ድማኒ ክብሪ ኸኣኒ ናብ ሓጎስ ጎይታኻ እቶ ዝብል ከኣኒ ካልእ ክብሪ ዝመልኦ ተስፋኻ ተዋሂብዎም ማለት እዩ ወይ ከዓ ተፈጻምነት ናይቲ ዓስብኻ ተዋሂብዎም ማለት እዩ ታካይ ባርያ በአንጻሩ አታኽፉ ሃካይ ባርያ ይባል እቲ አቶም ሕያወት እዮም ሕያወት ዝገበሮም ከኣኒ ናይቲ ኣሚኖሞ ዘለው እምነት ወይ ከዓ ናይ እምነቶም ምልክት ከዓ ስለ ዝኾን ብኡ እቲ ባህሪኦም ከምኡ ዓይነት ኮይኑ ማለት እዩ ደጋጊምና ኣብዚኣ ከይንዳናገር ኣብ ዝሓለፈዎ ነጊረኩም ነይረ ቁጥር 20 ቁጥር 30 ብዛዕባ ኣብኡ ብኽያትን ምሕርቃማ ስናንን ክኸውን እዩ ዝብል ሓሳብ ስለ ዘለዋ በአገልግሎት ትድሕን በአገልግሎት ትጠፍእ ኣይኮነትን እዚኣ ሓሳባ ማለት እዩ ሰብ ብእምነት ብኢየሱስ ክርስቶስ ጥራዩ ክድሕን ዝኽእል ግን ናይዚ እምነቱ እዚ ግን ሰብ ዝሪኦ ወይ ከኣኒ ካልእ ሰብ ዝሪኦ ግን ምልክት ኣለዎ ማለት ግብሪ ንብሎ ሰናይ ግብሪ ሐዋርያ ጳውሎስ ክዛረብ እንከሎ አምላኽ በክርስቶስ ኢየሱስ እንደገና ዝፈጠረና ነዚ ሰናይ ዝግብሪ እዚ ኢሉ ማለት ኣብዚ ንዛረቦ ዘለና ሓሳብ ከኣኒ እቲ ብሓቂ እምነት ዝተቀበለ ሰብ ከኣኒ አገልግሎት ከዓ ይጎይ ዕዮ መንግስቲ አምላኽ ከሰፍሕ ከኣኒ እዚኣ ብውያ ትረአ ማለት ስለዚህ አገልግሎትና ናአምላኽ እንቅርቦ አገልግሎት ምላሽ ናይቲ ረኺብናዮ ዘለና ህይወት እዩ ዳእምበር በአገልግሎት ናአምላኽ አሕጉስና
መንግስተ ሰማያት ንኣቱ ዝብል ምህሮ ናይ መጽሓፍ ቅዱስ ኣይኮነን ባርታ ሃካይ ክፉ ባርያ ሌዚ ማለት እዩ ሃካይ ማለት ሌዚ በቃ አይን ከዓዩን አይፈተነን ከይዱ ታይ ገይርዋ ቡቡ ከቲኦም ቡቡ ከይዶም ክነግዱ ከሉ እሱ ግን ቡቡ ምጽኡ ታይ ገይርዋ አይዶን ጽብቅት ነገር ዲያ ወላ ሳብ ከኺት ጠፍኦ ፈሪሁ ዲ ጽቡቅ ዲያ ክንሪያ አይፈልጥን ግን ከይዱ ግን ናብ ምሕባዩ ተጓዩ ማለት ግን ካስንፍና እዩ ምኽኒት አቅሪቡ ኢልና ትፍርዱ ኸአ ክፉ ኮይኑ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ክነግረና ከሎ ደጊም ትመኽሊት አግድፍዎ እዩ ተባሂሉ ነታ 10 መኽሊት ዘለዎ ሃቦ ንዘለዎ ዘበል ኩሉ ይወሃቦ ይውሰኸውን ነቲ ዘይብሉ ግና ተዘለቶ እኮ የግድፍዎ ዳ ነዚ ዘይጠቅም ባርያ ግና ኣብ ናይ ወፃእ ጸልማት ደርቢዎ ኣብኡ ብኽያትን ምሕርቃም ኣስናንን ክኸውን ስለዚ ሌዚነስ ስንፍና ካብ ምንታይ ምንጩ እንተዳኢልና ከምዚ ዓይነት ሃካይ ሰብኣይ እዚ ፍልጠት ስለ ዘለዎ ምርዳእ ስለ ዘለዎ ምስተዓል ስለ ዘለዎ ዝመሰሎ ከምኡ ይኮነን ሓቀኛ ካብ ሓቀኛ እምነት ካብ ኣብ ውሽጥኻ ዘላ ሓቀኛ እምነት እዩ ዝብገስ እዚ ሃካይ ባርያ ምናልባት ተቃልቲ ልዑላውነት ዝብል ቃል እንድሕር ተጠቂምናሉ ማለት እዩ ንልዑላውነት ኣምላኽ መሸፈኒ ስንፍኑ እዩ ገይርዎ ማለት እዩ ወል ታይዝ ብለኩም ዘለኹ እዚኣ ምስላ እንድያ ግን እታ ምስላ ወሲድና ያለና ተርጊምና ያለና ማለት እዩ ስለዚ እቲ ባርያ ማለት ንሕና ኣመንቲ ናይልና ዘለና ወይ ከዓ ቶም ባሮት እቲ ጎይታ ከዓ ጎይታና ኢልና ያለና ስለዚ እቲ ሰነፍ ወይ ከዓ እቲ ሃካይ ባርያ እንታይ ዝብል መሲልኩም ስኻ ኩሉ ኢኻ ትኽእለሉ ኩሉ ኢኻ ትገብር ኩሉ ብኢድካ እንድዩ ኣነ ሰሪሐሲ እንታይ ዝውስኸልካ ይብል ኣብቲ ክእልነት ኣብቲ ከኣልነትን ኣብቲ ስልጡን ምዃኑን ኣብቲ ልዑላው ምዃኑን ናይ ጎይታ ስንፍናኻ ኣው ክትሓብኦ ትፍትን ማለት እዩ ቀሊል ኣብነት ጸሎት እዩ ሓደ ግዜ እግዚአብሔር ኩሉ ይዝኽእል ልብን ኮላሊትን ከየተረፈ ይፍትሽ ይምርምር ስኻ ኩሉ ኢኻ ትኽእል ኣረ ካብ ኣፈይ ከይወጽ መጽሓፍ ቅዱስ ይኹም ዝብል ካብ ኣፈይ ከይወጽት ከማን ስትፈልጥ ኢኻ ንዓኻ ሓቲተካ ለሚነካ ገለስ እንታይ ኣሞታ ዓብሰልካ ትፈልጦ እንዲኻ ዓይነት ነገር ንብሊና ማለት እዩ ፍቲ ህይወትናስ ከምኡ ሓደ ግዜ ሰልዩ ከኣትወና እዩ እዎ ከምኡ እዩ ሓቂ ፍርቂ እዚ ፍርቂ ሓቂ እዩ ሓቂ እዩ ግን ፍርቂ ሓቂ ኣምላኽ ከኣኒ ብምኽሩ ጸሎትሲ ጸሊኻ ካብ እግዚአብሔር ምእንቲ ክትቀበል መንገድ ገይርዎ ማለት እዩ ምኽሩ እዩ ናይ እግዚአብሔር ስለዚህ ለመንኩም ሰብ ተዘይለሚኑ ተዘይጸልዩ ብጸሎትና ኣምላኽ ተዘይቀሪቡ ኣይቅበልን እዩ ማለት እዩ እዚአን ክልተ ሓቂ እየን ክፋላለያ ኣይክእላን ኖ እግዚአብሔር ጎይታ ሁሉ ዝፈልጥ ኣይ ኖ እዚ ሸፈጥ እዩ ንኣምላኽ ኤክስኪውዝ እዚ ማለት እዩ ኣሕዋተይ ናይ ሓቂ ዝብለኩም ዘለኹ ጎይታ ክበጽ ሕድሪ ይህብና ዘሎ ዝተዋሃበና ዘበለ ብሙሉእ ቁጾር ቆጺርኩም ጻሓፍዎ ቆጺርኩም ሕሰቡ ብምቁጻር ሕሰቡ ምቁጻር ሕሰብ እንታይ ማለት ሕጂ 2-3 ገለ ማለት ከምዘይ ምዃነ ርዳእኩም ማለት እንታይ ተዋሂብና ዘለና ብግልና እግዚአብሔር ታይ ይህብና ብዙ ዓይነት ነገር አት ፐርሰናል ሌቨል ክንዛረብ ንኽእል ኢና ናይ ማህበር ሌቨል ብናይ ቤተሰብ ሌቨል ተፈላለየ ዓይነት ጎይታ ይህብና ዘሎ ነገራት ልዕሊ ኩሉ ግን ንዕኡ መንግስቱ ንምስፋሕ እንገብሮ አገልግሎት ያዝያሎም ማዓንቲ ንምሃራ ዘለና ማለት ኩሉ ዓይነት እግዚአብሔር ንአገልግሎት ዝሃበና ነገራት ብሙሉ እግዚአብሔር እንተዳ ዘየገልግልና ወንጌል ተዳ ዘይመስኪርና ወንጌል አይሰፍሕን እዩ ቀላል ብዘይ ሰባኸኸ ከመይ ገይሮም ክሰምዑ ዲሉ ጳውሎስ ስም እግዚአብሔር አምላኽ ጽውዕ ዘበለ ክድሕን እዩ ኢሉ መጀመርያ ጀሚር ማለት من يصو زدحن سم እግዚአብሔር አምላኽ ዝጽውዕ ግን ከመይ ገይሮም ብዛዕቡ ከይሰምዑሲ ክጽውዕዎ ስለዚ ቅድሚ ምጽዋዕ በቅድሚ ምድሓን ታክት መጽኣለዋ ምጽዋዕ ክትመጽእ ኣለዋ ማለት ቅድሚ ምጽዋዕ ከንታይ ይልሽዑ
بزعبو خيسمعوخ خمي جيروم كتصوعوه بزي سباخخ كمي جيروم كفلطو داتل كم ببدح رومي مراف عسرت እትጽሑፍ ብኡ ዝኣምን ዘበለ ኣይሓፍርን ይብል እሞ ሰብ ብልቡ ኣሚኑ ኣጸድቕ ብኣፉ ተኣሚኑ ይድሕን እዩ ስለዚ ብኣፍካ ኢየሱስ ጎይታ ምዃኑ እንተነገርካ ብልብኻ እውን ኣምላኽ ካብ ሙታት ከም ዘተንስኦ እንተኣመንካ ክትድሕን ኢኻ ማለት ነፍሲ ወከፍ ስም እግዚኣብሔር ዝጽውዕ ዘበለ ክድሕን እዩ ንሱስ ሓደ ጎይታ እዩ ነቶም ዝጽውዖ ኩሉም ሃብታም እሞ ኣብኡ ኣብ መንጎ ኣይሁድን ጽርዓውን ሌላን ጉሌላን የልቦን ግና ኸ ኢሉ ሽዑ ነቲ ብኡ ዘይኣመኑ ከመይ ኢሎም ክጽውዕዎ እዮም ብዛዕባኡ ከይሰምዑ ኸ كمي جيرون بو كأمنو بزي سباخه كمي جيرون كسمعو كمي أجارتهم سنة إذا بس روح نديت أبوك يزبل صحف أنت زي تلاخص كمي جيرون دو كسبكو يوم سلازي بزي سباخ وانجل مدحان نفسات يلين مالتي أجزاء يخيل دو وخيل زي زرقو يكبيو زي زرقو يكبيو يعتصديو زي بتونو خاي كبي اذا حقيو اب እግዚአብሔር ድሌቱ ዝገብሩ እግዚአብሔር በተሓደ ሸነኽ ግን ብዘይ ሰባኺ ኸኣ እግዚአብሔር መንገዱ ሰባኺ ስብከት ወንጌል ይገርዎ ከማን ካፍት ዘሐጉሰካ ማለት እዚ ስብከት ወንጌል ናይ አምላኽ ክብሪ ከም ዝኾነ ሐዋርያ ጳውሎስ ዘር ስለዚህ حواتي هل حد جزء أفت أمورنا خو معينة نجار كن مهار نخلينا يا دقي ما حنت نجار كذكركم أبز حلفة تي باري أنت يلو يحاسبوا قويتا يسيدون قوي يخون يلو يحاسبوا يزبلنا هل حد جزء بقفنا زي نقولو نجار أفتوشتنا كم خصم معنا يخيل شعوناتو implication كنا لما مرو نخلينا ما سلزي تزيد الليها أي وهذا كان እግዚአብሔር ልብን ኮላሊትን ትፈልጥ አፍና خላ ይፈልጥ ካብትን ልምኖን حسبون አዕዚዙ ዝገብር ዲዩ ግን ከኣ እግዚአብሔር ጸሎት ክንጽሊ ይደልና ተዘይ ጸሊና ከኣ ኣይወሃበና ወንጌል ተዘይ ተሰቢኹ ከኣ ዝድሕኑ ሰባት ኣይህሉን እዮም ማለት እዩ ተዘይ አገልግልና ድማ ኮሞ መንግስት አምላኽ አይተዓብነ ስለዚህ ሓደ ጊዜ በሕልፊ ስለ አገልግሎት ከአይ ዛረብ ስለ ዘለኹ ርእስኹም በሐቂ አነ ከምቲ ጸብጻብ ዝህብ ኮይነ ተጠንቂቀ ዘገልግል ዘለኹ ኢልኩም ርእስኹም ሎሚ ክትፍትሽዋ በመሕረት አምላኽ ይሓተኩም ባርካ ብዝን መሃሮ እንታይ ኩሉ ዝተቀበልና ይሕዋተይ ካብ ጎይታ ኢና ረኺብና እንታይ ረኺብና ኩሉ እዚኦም መኽሊት ተቀቢሎም ኢልና ኣለና ናና እንታይ ተቀቢልና ኣለና ኩሉ አምላኽ ይብና ዘሎ كلاتات كون خل جزينا كون خل نبرتنا كون خل جنزبنا كون خل بمنفسه قنقه تزاريبنا دما እግዚአብሔር ሂብና ዘሎ ውበታት በሙሉ ማለት እዚ ካብ ጎይታ ከምስተቀበልና ይኸነ ቋጽረልና ክንሐስበሉ ኣለና እሞ ምስተቀበልና ግን እንታይ ንገብር بتجاهتنا خنا قلقل زلنا بزحلفة جزء يروحوا عبزي كنت اللي خلنا حنت زرعة تزاريبني ورد ذكروا عند حد أخوانكم قويتا يسوع كريستوس زبالة مالتي تايلو نيرو تأخلي بزحي عايتي جنا حدات يوم سلزي نتقويتا أخلص عايت أخلم منه قبل كله سي حدا زرعة تزاريب حد لبقيركم سامعهما خدق ما يلوم معندي أبز بيت كريستيان قال أقول حدا سبي دراري بود سرحه مالتي حدا سب ترخبو مالتي ودياقون كوينه يغلغلالو شو خالق كفلي ناي وي ناي بيت ناي ابايتي خا ويمرحالو خالق وساسو كله مالتي اب صانات كا يغلغلالو حدا سبينا نبل زلنا مالتي انت خوين زم دراب مصمسيلكم حدا غزي ካልኦት ኮፊሎም ታይ ኮይኖም ስለዘለው ይዕዘቡ ስለዘለው ማለት فلازم تشالنج أبيوتكم እግዚአብሔር ይብን ትብልዎ ነገራት እግዚአብሔር ከገልግሎ ይብን ትብልዎ ነገራት ኮም ኮይኑ ዝስማዓኩም ነገራት ግን ኮፊልኩም ደራሒስኩም ሃሊኹም
ليزي قبلكم يمصح القدس هكايات قبلكم يمصح እግዚአብሔር ስለዚህ ካብ ትህኪት ንውፃእ ንእግዚአብሔር ንገልግሎ አትማቱ ንእግዚአብሔር ምግልጋል ንእግዚአብሔር ምግልጋል እግዚአብሔር እቲ ዝገበረልካ ምድሓን በቲ አምላኽ ዝሃበካ ጸጋ ምግልጋል ንምትጋሃይ ታከዩ በመንፈስ ተቃጸሉ ሽዑ ኢሉ ጳውሎስ ንእግዚአብሔር ዋይዝ እግዚአብሔር አገልጋል ይختኮ ዳዊት እኮ ሓላው ደገ ምዃን ሕሸን ኢሉ ከዋዳድር እንኮልነኮ ካላ አይኮነን ወርዲያ ማለት እኮ ግን እግዚአብሔር ገዙ ወላ ሕልወሉሲ ካብሽህ ሲ ሓንቲ መዓልቲ ኢሉ አኸማን ካብሽህ ሓንቲ መዓልቲ ሓላው ደገ ምዃን ሕሸን ንእግዚአብሔር ምግልጋል ኣብ ውሽጥና ክነደና እዩ ዘለዎ ብውሽጥና ክንቃጻጸል ይዘለና እዚ መን እዩ ዝገብሮ ብምንታይ ተቃጸሉ بمنفس تقاصلو ابطقا منفس قدوس اندحر مصيخا ابطقا صلوت اندحر دا مصيخا اوشتخا از مقصال زخا املاح يمصمو نغزيابير نمغلغال و نغزيابير انا بزيا خغلغلو تبن مالتي بحدلنا دو نغزيابير مغلغال احواتي لوتري سلازي كم توم تقولات بو بو ينايلنا بو بو قلتيفا immediately كم تسيلهم نوح ولا تتصنحس كن بقى كم تسيلهم كم توم ام مغلغال زاد حبو كم كنكون مصحف قدس ينغرنا صبصاب كم نهب حسيبنا خا خنغلغل لنا عاتي ذا صبصاب لو معنتي نغيركم الله زخونه ጎይታ ክመጽኸሎስ እዚ አባ ትሪፋትካ ዝብሎ ነገር ኣብ ውሽጥና ከይህሉ كنحسب لنا بيوتنا مالتي تا نبلا زلنا يمودات حسابي كاني نغزي ابير كا بؤمنነት مغلغال سائر استيلكم عنده بؤمنነት مغلغال فيسفول كونكا مغلغال تغزي ابير هيبنا زلو صغا وي كا وبت كفلاله يخيل اين يا عبي حمشتدي تقبل عبي كلته تقبل دي عبي حدا عبيت زبهال يبلن حدن كافتن مالتي ككم عقمها እግዚአብሔር ይበካ ከከም ድሌቱ መንፈስ ቅዱስ ካም ድሌቱ ገይሩ ይብካ አይልና ለና ስለዚህ እግዚአብሔር ከም ድሌቱ ገይሩ ብናቱ ሐሳብ ብናቱ ምኽር ገይሩዎ ይብ ማለት አማ ማሕበር አምላኽ ተዛዓቤትን ዝበለጸትን ውበትን አገልግሎትን እዚኣ ኢልና ንዛረብ እንድሕር ዳሃሊና ኮይና ተጋጊና ኣለና ኩሉ ዓይነት አገልግሎት ንምህናጽ ይዝግበር ነታ አካል ክርስቶስ ማለት ግን ከአ ሮም ኤፌሶን ከነንብብን ከለና ግን ገለሰባት ግን ነቶም ካልኦት ምእንት ከዕጡኻ ዝወሃቡ ካለው ማለት ኤፌሶን ምዕራፍ 4 አንተ የዘንበብኳ ጠቅስ ማለት ኦኬ ወንጌላውያን መምህራን ጓሶት ሐዋርያት ነቢያት ሃበ ክብሉን ከሎሲ ንምንታይ ይህብዎ ክበሃልን ከሎ እዚ ብዙሕ ግዜ በዚ ቤተ ክርስቲያን ብዙሓት ሰበኽቲ ተማሂሩሎ ሓድሽ ሓሳብ ኣይኮነን ግን كلاتنا ناب حبرة امنت ناب فلتت ود املاح ناب اخول سبعي ناب لك ملات بتصحنا كريستوس ساعه نبصح اتوم قدوسان من اتوم قدوسان نحنا اسكفلوني من نحنا مالتي نتجبر اغلغلوت نمنات صغا كريستوس ملوات من انت كخونيلو حجي زم حواريات نبيات وانجلاوان غاسوتن ممهرانن نمن تايم زوهابو تيلناس نساتهم كل ساعه اغلغلتي تخالي سبكا تعذاب خون دي ايفالون نخلم قدسان ببت تصقوم انت خعطقوم سي ايو اذا عينت وهبت هيبو يزبلن ስለዚህ ምናልባት ገለያኻትኩም አነ እንታ ከም ዘገልግል አይፈልጥኔ I have a challenge كم يخمز خميل كخمان أقولك كخم تفلت أي فلت إني تقولون ده هل يخون كونكم متصحتنا أنا كم هو يني فلتي أنت خمز قلقل زي بق فتسيمة تفعل إني فلتي كقلقلون نجزابير جلك أنت خمز قلقل أنت خمز قلقلون نجزابير زي فلت كل جزين يرني حوات حقي زومني تسأل يوم لي كاب أملاك تردي أيوجن أنت خمز قلقل تردي مالتي سلزي it's not a problem مالتكم عينت نجار ترى تسميعكم أجهم قليلي
أملاخ بقدمه خماني كم زعينة أقولقلوتها محبر زقمته مأنتي معتاق كقالي مال كل سبنا بقولقلوت من تقعتي مالتي على نار بحد لذي حدرة إتي تسألمات زمن زبهال أب تاريخ نبي كريستيان وحدات يقولقلو قالوا كل تهزب جن أنت ينير مالتي إذا كلرجي زبهال قالوا تخالوا كل سبنت عذابي مالتي بقى تكلرجي ويتقشدي تقلدي زز قلقلهم ترايم زخدوا نير مالتي شعو أتوم شعو ريفورمرز بحلفي لوتر بزي أسلز فلت مالتي انتايلو نو كلهم قدسان كلرجيهم ويكاني أعششتيهم كهناتيهم مصحف كسكم ديزار كلهم قدسان كهناتيهم كلهم قدسان أقلقلتيهم كابي مسيح هم مصحف قدس تايز بالمصحف قدس نسخاتكم سيدة قلنا تتخاب تسألماتنا بزقرم برهانو ما انتي كتنقرو كاب تسألمات نابزقرم برهانو دقنا تتخاب تسألمات نابزقرم برهانو زأتوكم ما انتي كتنقرو نزينا قدوس حزبي حري أملاخ حري حزبي قدوس حزبي تريد أملاخ زخون حزبي هم زبلا مالتي ناي منقستي كهنت كايلو الله بيتروس مالتي ስለዚህ ክህንነት አገልግሎት እዚ ሁሉ ንመኒ ማለት ለነፍስ ወከፍና ዝተዋሃበ ንውሕዳት ሰባት ዝተዋሃበ ኣይኮን ስለዚህ ሓደራ ኣብዚ ቤተ ክርስቲያን ብዙሕ ቫካንት ናይ አገልግሎት ኣለና ማለት ብዙሕ እንታይ ኣባ ከገልግል ትደልዩ ኣነ ከምዚ ኮይኑ ስማዓኒ ካበሉና ነቲ ጥቃና ዘሎ ነቶም ምሳና ዘሎ ንሕተቶ ተዘይ ኮይኑ እዚ كيجلجلك متصباي ناي سنف ناي هكاي هوتي كاب كم زعينة هوت كنوتس كم محبر نمعدكم علينا جلجلنا نحكي يزولكم جلجل أبز محبر جلجل سواد أبز حزق قلقلو ما قال له أب حالت دما كابتي زقويون لا على خمان مجويين يرم بزح كم شرف نيرا سلازي نقرأ من قدي كي تحكهم نتقولقلو أحوات أملاخ أحزيزو يباركم جزاء بيركا يبزحكم لكم يوسخلكم من مالتي نتوم مقل قال تفرهو نحرد أخوينكم إلكم إيه I promise مالتي مسوق قربنا نحت حتوتنا كنبرات عكمنا خنصلي لكم هنا خميجرنا دماني خميجركم أقلقلوت كتفلتوا أقلقلوتكم كم تفلتوا دماني كنحجزكم هنا توم ناتردأكم نافلتكم سق لكم زلهم بالتفعل عليه مغنيات كون خيل مالتي أب إكسكيوز تنوبرون دحرج أهليهم كنا لومي بمحرة أملاخ دقيمة يحاتكم الله نجزي أبهر أقلقلوه قويت يسوع كريستوس كمتسي انت ربيح كخبالي بتنا يحضر جنزب انت ربيح كازبال حطوا له بتاع معلتتي انت يوم تبايلو اتهاكاي باري اديهم كتب بحالو تدلي ويس اتحياواي امون باريا بتاع معلتتي اتحياواي امون باريا نعانا بحقوس قويتخا اتو نبهال حزب كنكون እግዚአብሔር አብዝሕ ይባርከና እንጸልይና እግዚአብሔር አገልግሉ አሕዋቴ ጎይታ ኢየሱስ ክርስቶስ አትሪሩይ ሃካይ ባሪያ አብካላ አይኮነም ቦቱ ኢሉ ዘይገልግል እንድሕርዳ ኮይኑ መኻኒ ሃካይ ሰነፍ እንድሕርዳ ኮይኑ ኣብ ምህሮ ጎይታ ተሪሩ ኣሕዋቴ ጎይታ ዝበሎ ነዚ ዘይጠቅም ኢልዎ ባሪያ ግና ኣብ ናይ ወፃእ ጸልማት ደርቢዎ ኣብኡ ብኽያትን ምሕቃም ኣስናንን ክኸውን
سلازي زي نقلقل ندحدا أهالينا لومي حتى نحتت نرأسنا بزوح عينة أقلقلوتات هالو عبن إشتين زبها لي لني لكمي زو ما بزتقسنا يوم أبي فيسون معرف 4 تتقيسهم زلو نساتهم بلوصاتن فولياتن اتخالق جن زي بلوص مصحف قدس هاي مهرني كل عينة أقلقلوت بلوصي بؤمن النت رايخا ختقلقلو زلك فيسفول كونك أنا زي أتوهي بهني حنتي أتوهي بهني نحنت جن بؤمن النت يقلقل كلتي أتوهي بهني نخلت جن بؤمن النت 100 أنت وهاي بناني 100 بؤمن النت حمشت أنت وهاي بناني بحمشت جن بؤمن النت لذي حدرا بزح مخنياتات هالو زعد زي واحد عادي يحواتي نخيت أقلقل مليون مخنياتات يزولو I have million reasons to be honest نكزي أبير نخي أقلقل ساعتهم كلهم مخنيت يوم excuses يوم أي تقمونون يوم